السلام علیکم زیم ارشد خان تاسو ګوره جاب ډاٹ پی کې تاسو ته په ډیشبورډ باندې ښکاری د خیبر پختونخوا ټیکنیکل ایجوکیشن ویکیشن ټریننګ اتارټی دا تاسو څنګه پته تاسو ته نیو جاب راوړم نن مزه د دې باره کې تاسو سره ډیټیل سره خبرې کوم نه دینه مخکې زما دا چینل سبسکرایب کړئ اینڈ لایک یې کړئ نظر چې پاول نمبر باندې چې کوم دی هغه اسسټنٹ پروفیسر دی بی بی ایس 18-7 دیکھیے جی کم ٹوٹل ویکینسی دی 50 تھی دیکھیے میکینیکل امشتا میلنگ امشتا پیٹرول امشتا دی جی کم پرووائڈ دی پی ایچ ڈی اینڈ انجینئرنگ ڈی ٹی ایچ اینڈ ریویلنٹ ای ٹی سی تاسو کتے چھ ایڈورٹائزمنٹ پدویم نمبر چھ دے اسسٹنٹ بی بی ایس 18 پانچ ٹوٹل ویکینسی دیکھیے میل ویکیشنس کنسلٹنگ اینڈ جاب دیکھیے ٹوٹل ویکینسی چکم دی آغا تری پی بی ایس 17 ماسٹر ڈگری ان ایچ آر ایم اور مارکیٹنگ پسلورم نمبر لیکچر ٹیکنیکل سبجیکٹ بی بی ایس 17 سیول 21 الیکٹریکل دیکھیے چکم ٹوٹل ویکینسی 70 دی بیچلر ڈگری اینڈ انجینئرنگ یا 4 ایئرز بی ٹی ایچ دیکھیے لیکچرر ریلیٹڈ دی سبجیکٹ بی بی ایس 17 انگلش اکنامکس فزیکلس کیمیکل میتھمیٹکس کمپیوٹر انگلش انسٹرکٹر کم دی بی بی ایس 17 دی کمپیوٹر 4 میل فیمیل 1 دیکھیے جونیئر انسٹرکٹر دی بی بی ایس 15 جیسے ٹریڈ انسٹرکٹر بی بی ایس 15 دیکھیے ٹریڈ انسٹرکٹر بی بی ایس 15 خبر آشوں ٹیکنیکل اسکولس ٹیچر چکم دی ویکینسی چکم دی سلور دی دا بیچلر آف آرٹس ود انگلش واڑی آفس اسسٹنٹ بی بی ایس 16 چکم دے دیکھیے ویکینسی ٹوٹل یہ ہوئی جونیئر آفس اسسٹنٹ بی بی ایس 14 دیکھیے چکم ٹوٹل ویکینسی دی 35 تھی اور سب انسپکٹر کی 14 میرا زوبہ لاندے معلومات لے جیسے اپلائی کوریشن دیکھیے اپوائنٹمنٹ آشال بی ناٹ میڈ وے آف دا پیریڈ 3 ایئر دا کم از کم درے کال کنٹری کی اور درے کال بعد پرفارمنس خی نو نورم سے واشنگ اپلیکیشن فارم اینڈ ڈیٹیلس کیٹیگریز آر اویلیبل آن این ٹی ایس ویب سائٹس این ٹی ایس او آر جی ڈاٹ پی کے اینڈ کے پی ٹویٹا آفیسر ہاں این ٹی ایس ویل چارج 550-440 روپئے فیس سلپس اپلیکیشن فارم ویل بی اویلیبل آن این ٹی ایس ویب سائٹ آن فرام 18 ستمبر 2019 ٹل کلوزنگ آف دا ڈیٹ این ٹی ایس دے فارم اور دہلی چکم لاسٹ ڈیٹ دے راجی گرو دہلی لاسٹ ڈیٹ چکم دے اپلیکیشن فارم لاسٹ ڈیٹ آف فار سبمیشن آف دا اپلیکیشن فارم اینڈ 7 اکتوبر 2019 تاسو کا تلو ڈیرا من اللہ پمان